بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع ماہ شعبان فضیلت بابتا انت، انچو کہ سنن نسائی شریف حدیث انت۔ حضرت اسامہ ابن زید رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کن علیہ الصلاة والسلام و گوشی، واجہ من تر نگنداں کہ تو آدگہ ماہان تہا انچو واجہ روچگ نہ دارے، ہنچو کہ تو ماہ شعبان تہا دارے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم آ سبب اور وجہ بیان کو کہ پرچا پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام ماہ شعبان تہا گیشا چہ گیش روچگ داریت۔ اولی سبب پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ذلك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان۔ اے یک ہنچیں ماہے کہ مردم اے ماہ تہا غفلت تہا انت۔ اور اے مسلمانی ماہ، ماہ رجب جو مسلمانی ماہ ہفتمی ماہ انت، و ماہ رمضان کہ مسلمانی ماہ نہمی ماہ انت، اشانی درمیان انت۔ ماہ شعبان مسلمانی ماہ ہشتمی ماہ انت۔ تو مردم اے ماہ تہا غفلت تہا انت۔ اور اشی بابتا علماء کرام ارشاد فرمینا، گوشنت کہ ماہ رجب یک حرمت والا ماہے و ماہ رمضان اشی روچگی مسلمانان سرا فرض انت، دین اسلام چارمی رکن انت۔ نی اشی درمیان یک ہنچیں ماہے ہست، ماہ شعبان، نی مردم بیچارہ اشتہا غفلت تہا انت، نیکیں اعمال، عبادت، آیاں چی فراموش انت۔ و ہم علماء کرام مثال داتا، گوشاں کہ ہنچو کہ مغرب اور عشاء درمیان مردم غفلت تہا انت، حالانکہ گھنٹہ ای بیت کن یا کہ نہ گھنٹہ نیم انت مغرب اور عشاء درمیان، اے ٹیما شما گندے کہ مردم اللہ ذکرا چی اور عبادتا چی فراموش انت، دنیا ہگو مصروف انت۔ و ہمیں وڑا شپ آخری حصہ تہجد، قیام اللیل ہم تو گندے لہتے مردم اے ٹیما بیچارہ واب انت۔ تو شاہد ہمشی کہ لہتے ہنچیں ٹیم استاں کہ انسان آ ٹیمانی تہا غفلت تہا انت۔ و ہمیں وڑا انچو کہ ماہ شعبان انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا یک سرپدی دیگا انت، یک آگاہی دیگا انت علیہ الصلوۃ والسلام کہ ماہ شعبان تہا غفلت تہا مبے، بلکہ اشیا غنیمتی بسمجھے اور اے ماہ تہا انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عادت مبارکہ بیتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم روچگ داشتا، شما ہم وتی ہر یکی وتی استطاعت مطابقہ، وتی قدرت مطابقہ آ ہم باید نہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل بکن۔ تو اولی سبب ہمیشہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ مردم اے ماہ تہا غفلت تہایاں، پمیشکا ما اے ماہ تہا گیشا چہ گیش روچگ داراں۔ اور دومی سبب پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وهو شهر ترفع فيه الأعمال إلى رب العالمين۔ ماہ شعبان تہا انسانانی اعمال اللہ سبحانہ و تعالی بارگاہ پیش کنگ باں۔ و اے ہم بیت کاں کہ بازیں مردمی سرا یک نوکیں معلومے بی۔ بیت کاں کہ لہتے مردم نہ زاناں کہ ماہ شعبان تہا انسانانی اعمال اللہ سبحانہ و تعالی بارگاہ پیش کنگ باں۔ اشی عربی تہا گوشنتے الرفع السنوی، انچو کہ دوشنبے پشنبے آ انسانانی اعمال اللہ بارگاہ پیش کنگ باں، اشنتے الرفع الاسبوعی۔ تو ماہ شعبان تہا انسانانی اعمال اللہ سبحانہ و تعالی بارگاہ پیش کنگ باں۔ تو اے دومی سببا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ذکر کتگ علیہ الصلوۃ والسلام کہ پرچا واجہ علیہ الصلوۃ والسلام اے ماہ تہا گیشا چہ گیش روچگ داریت۔ پدا آخری پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فأحب أن يرفع عملي وأنا صائم۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، منا پسند انت، من چیزے دوست داراں وہدے کہ منی اعمال کہ چست باں، اللہ سبحانہ و تعالی بارگاہ پیش کنگ کہ باں، من روچگ حالتا بباں، من روچگ حالتا بباں۔ تو بہرحال شاہد ہمشیں کہ اے مبارکیں حدیث کہ من نی ونت، مارا اشی چہ ہمیں سرپدی حاصل بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام ماہ شعبان تہا واجہا گیشا چہ گیش روچگ داشتگ۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم آ اسباب ہوں بیان کتاں، آ علت ہوں بیان کتاں کہ پرچا واجہ علیہ الصلوۃ والسلام اے ماہ تہا گیشا چہ گیش روچگ دارگا انت۔ تو ماہ شعبان فضیلتان تہا یک فضیلت ہمشیں کہ انسان اے ماہ تہا روچگ اہتماما کنت، گیشا چہ گیش روچگ داریت، تاکہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل بکنت، علیہ الصلوۃ والسلام گا۔ تو اے چنانچہ مئے مرچیگیں حدیث موضوع۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتان سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔